سائين منهنجا فقير فارس نوناري صاحب سهڻو انتخاب ڪري ٿو محبوب درس جو هي محبوب غزل. اوهان جي سونهن مومل هئي اسان جو عشق راڻو هو ڪٿا ان وقت جي آهي جڏهن ننڍپڻ نماڻو هو. اها اسڪول جي اچ وڃ اهي چٺيون چمين جهڙيون کلڻ مرڪڻ نچڻ جهومڻ ٽڙيل ٽارين جو ٽاڻو هو. صفا ڪچڙي ڪليء جهڙي عمر هئي عشق ارڏي جي. نوابن جي نهارن جو نچايو پاڻ ناڻو هو. اوهان جي سونهن مومل هئي اسان جو عشق راڻو هو. ڪٿا ان وقت جي آهي جڏهن ننڍپڻ نماڻو هو. انبن جي ٻور جهڙا ڏينهن ۽ موسم ۾ به هئي مستي. جمالو ٿي پئي جهومياسين گلابن ۾ ٺڪاڻو هو. ڄمون ڄاريون ۽ نم نيڻن وڏا ها وڻ سريلن جا. ۽ وچينء ويلي هوا بڻجي عقل پنهنجو اڏاڻو هو. اوهان جي سونهن مومل هئي، اسان جو عشق راڻو هو. ڪٿا ان وقت جي آهي، جڏهن ننڍپڻ نماڻو هو. اکيون اٽڪڻ کان پوء جيڪو ٿيو سو ياد آهيم، بس بلاول عشق بنيو هو، اڳيان رسمن جو گهاڻو هو. پريتين جون پٽيون پڙهندي وڃي ڪاليج پهتاسين، هئاسين لاڙ ۾ ليڪن اکين ۾ لاڙڪاڻو هو. اها هڪ رات جيڏي رت هوا وانگي هلي وئي ڏٺم کٽ تي پنو ۽ پين ٻيو هڪڙو وياڻو هو. اوهان جي سونهن مومل هئي اسان جو عشق راڻو هو. ڪٿا ان وقت جي آهي جڏهن ننڍپڻ نماڻو هو. ڀري محفل ۾ ڪو پڇندئي اوهان تي ڪير هو پاڳل، مٿي تي ڌڪ هڻي چوندين ته هڪ محبوب ماڻهو هو. اوهان جي سونهن مومل هئي، اسان جو عشق راڻو هو. ڪٿا ان وقت جي آهي، جڏهن ننڍپڻ نماڻو هو.